سمعنا يعني يك أنا وح تاس وح ورا لما هي الرياض اللي وسوي نكمل الدليل لما الدليل لكن ماركة يسمعني براه بلشدو يمادي عرورتي سوي سوي يري بنان كلا يدقى أنا حاس كيقو أي تاي ساق هذانا أن معني ماشان كبر باري كل مدلعي ويل كي عيدا كقرن كوش قينيو أيا أنت معني دتك ماشان لقى ساري هير هبل هير هبل هير هبل بوسس أما غريا للسيء ملا للدجية لكن أنا جا حوي أنا جا إدلا لا يدقى وقاعدين بتهاي بالله يقول هاي غير مركا قرن دن هدو سيدا أودق مو محا معني سو مالا سوور كده ونقونا يا مركا سو ما سو بحي سو هذا الكي بروفيسر عبد إسماعيل سبطر وشاقيا ها سو مالي لان هدو سيدا خسي سعطو وي بربوريسا ما سو بحي سوا بين وقاعدين وحكي يا لك هرقي سيما تيران هاي سلاسو تاقين كي تشوغان ويدا درين يعني وحاوي ما يلكي سو مالا نوان هاي قرن قرن يا قبيل لما يكليين سو قرن جمهورية ما عن غفل بأكل أولان كرو هدي ويل كيسي يا قرن يو وغدا وغدا يو قرن وشيغا يا يا وغدا قرن وشيغا يا ما تتا يا غدا كترحيلا يا يو كلكو دي كترحيلا يا وغدا دي وغدا مصلينا شخصيا كان لينا ما يا شخصي قال لفتك زا كان لينا أشمرك اللي يرادو سومالي لان أيوه وحي من سيهين أنه سومالي كم من هنا تموريه مرح بنابا نواقا كونا كان ميحي عن سومالي لان هاي نواقا شرع الآن كنت شوقوا أبو حرينا أبو مسافرينا بيو آمسيهين لكن وقالذين أيها أيها أورا يسوى معربا آمسينا كين يتوب لنها قاتلة وكم مسافرنا يبطل قلقة وكل شعب كيسوى معربا أها كل الكشتنات وواحد ويد رمضة يمام البكال لا ينشيخان لي يركب قورا روكان روكان وقالذين بركا يهو الشيقا يا وحاس برنا قاتلة أوهين توضا سيقصوا تغني ماشي way walaalka isaga aad buu mahsan yahay markayse walaalkalaana soo waxay waxaan rabnaa inaan jaanisiin hadii allah uu wadala oo ka raali noqdo studio warbaahinta southern media corporation mar walba wuxuu u taagan yahay in qofka jaanis uu siiyo hadii uu soo wacdamo oo markayse uu doonayo fakarkiisa inuu ka dhibto mar rabno dadka inaan caburino idaacadan waxa ka mamnuuca ilaahay iyo rasuulkiisa in la caayo isla markaasna macne waalidka lagu xad gudbo walaal baa qadka ku jira استوديا اس ام سي محاكو درسنا يساعدك وعليكم السلام محاكو درسا ابو ما كدرس دي ما كدرس دي ارد حلوانا لشيو مينا للي للي مينا ما سلا قمر قادا هنس حد حلوانا ما بقى مثلا دي ما بقى في يوا كلام مينا قمر قادا اي مثلا دي ادونو من غدانا su'aashaa si dadweynaha weydiisay iyaga kaaga jawaabi doona ku soco isdaba dhig marka saas daraadiye ardayd hanasay wadad metel kormaa tiide kalena ardayd odayaalka argaayo mina gobolada meel heshay ayaa ku adale odayaalka argaay mina ardayd xilwaan daraad ardayd nagi ku adalaayeen odayaalka ismay balaha ardayd oo hadii rarmay lahayn odayaalkan in badan siyaasadda ma faansan saas daraadiye tomondor antilaa siinsi ma baa goolada meelan ardayd ma baa dawladda ay la siin ka darnay ma baa dawladda in ku dambeytan waldaama majar manta maalanta wal muqdisho ma baa xaq u baheen ma baa in goolada meelan definitionan wal ugi sadaradii abar muqdisho la siin bi in si ma baa seating burburida ay la siin kala talinay san kale ardayd ma baa meergay wasiirka amniga dowladda mainland oo ka degi minaha xudur wasaaradiyana minaha xudur oo may baa odayaalkaasi wal maabannin roona may baa ardayd iyo muqdisho ku soo daran ku hadalayaan oo in maareynta iyo ardayd may baa madaxweynaha mainland oo xudur in ka degi fado ana rajayow ardayd mishiil ka soo waa insha Allah ardayd wajiga lamaado may baa gobolada mainland la ku safay la fadahay ime barajay insha Allah gobolada mainland tokan lagu guuleysay si may baad uu kaas lagu safay lahay marka madaxweynaha meel aan may ku odsaday insha Allah iyo xirmeelan dawladda iyo siyaasiyinta oo dhanba inay xamar riishay may baa wajiga lamaad may baa wal xamar la gudiri iyo may baa ardayd an iska dhaxmelana xamar wal la gudiri iniga walada meel aan may baa definitionana aidni ogsinay aad iyo aad u maasay walaalkaas isaga Cabdi Qaybdiid anaga qofka xilli walbu dhiman kara ani dhimasho kuma ogi
لكن وحان أوجهي إن ماركي سمعني حالات دي سعصلي هذول دين تنا إذا كان نو شيء كره إلهي إلهي هنون حريستنا قدرن ولا ألبا قد كوجرة منا ما قشع عليك مين ما قشع وأكو ما قلنا ما حاكو دار إلهي هذا سو كوباي لا بد دقيقة يروح لمدة وحاكو دار لها هرتا وحان ريهرتا حواير إنام قصي وعديها مرعى هذا شيء مدوغين بدل هذا هاي بارين بدل هذا قروا ناس بدل هم قروا بدو قروا بدل لكن نقال بدل ها نقال بدل ها دي نقال وحاتري مدوغ بدل قروا بدل حاتري لكن دي قروا قروا بدل هذا مقولي يا بد ما قروا بدل عنك مالي قولك كست قبل كست بد بولو يعني معناها ربيع كده ها هدي أنا جب بد أنا بد وحن رجل ودكت وحصوصار عن كودا ها ها بس وهذا ما تمرك وهذا ما أوكي وأكلها جود بينا مرك ها مرك قرط هذا الحوار دي أنا دور شذا هذا الجاه الله يو وهذا عاد موضوع قصلي سيء هاي هذا حوار يرفيريو قدر شدو هذا أمم إيكاو ميت هذا مارتي لسكور رعسي حتى حلقة داعس وهذا أمورك هذا ماش كتاج إنه هذا قدر شدو سديد جين إن فيبروري هلا كبت إلا ما قبنا يعني سكوها يا أونيك الدنيا ها وحلي هاي ما بدي أرسلين به ضد ودي أرسل قدر شدو ما بدين قدر شدو حارس كويس تا كو هرتا صور إسناق يعين إن لبانتي ورسنجلي مكجرا قدر شدو إن ما كبر حياة بطلان دستور كمال بدلية دستور كمال القرية أو عصوب تكالي تاعد لقصو قد بدور شد ما وحنا قرصا قف يعط بس وحنا قرصا شاكري هراء هيد حق بدع محبوظ سلامانك اسكو بدل جرماش وحي ما عصو تنبع هرطة معناها هد أمود هوريا لا أذيقا مدابا تاقير سنتهي مطارها مساء قف يعط إلا أدو لا والله مدى ينقني. أنا حتى قرصنا هاي إن قف يعود لآدو. إن صوتوا قف يعود وحقتها قرصنا هاي. ماشوا الود المية بطل الله. بطل لو حاجرة قبيله. أقول الله تصمر من حتويه. ترى من الله تيان عليه. أقولك الحقري. أقولك دي كده ما تقارن موقن. بحكم ده بيروي تعالى سليمان. إن مركا. دي قف قصة بوت لانجوجا هدو مجرتين هاي حتى يهدو حتى حتي هاي يهدو ياي تعرض كلا طبعا ماش أمد بدل ما جوجته حتى لو يقولين إنا ماش إنا محتوي الفريستان معناته مركا قف يعد تحدي لك جلو دي واحد يعني كرتوا إنه أرتب لنا قدر الحوري أرتب له البوت لان وهذا تعرض تعرض اسمعي بتاعي حتى هرتين مع حتى قبل الحماه الكسر اللي جاها إنا محتوي الفريستان أو أيك مدارات كواه مرك ظلمي ز أنا عادي هنا بكجرة ماشى حتى إسكدة حتى أدي وهرتي إسكدة قبل لا إسكدة دارو إسكدة حتى واحد ماش خد ظلم مجرتينك أو صدق قلوا محموس لا ماشى جنس أي أسكوب بدش ماشى سيد أني ماشى أيك ليه مرك واحد هاد بالليل هاي وأن هل قفي عض وأخرين عدالة ومدنا إسكوب هاي كرتاه تركس إسكوب هاي كرتاه ماشي لك إيه سمال أمضوا ولا لا هاي مرك أنا ساسا كنت أجلس على ماشة إن حتى قليها جدا قف يعد وقليو إن معناها استوصي إن مالي بقول ماشة حق بدهانها مد سرقان دوا عندك أيوة طعانها أوهشت وهذا عمر محمود بصامري وح صامري عثمان محمود هذا حال جو توكدي عيسى محمود ك عيسى محمود هذا وضع شكلي هذا een mataqana naga daaya een qof iyo cade sheekada hore lagu celiyay mataqana xildhibaanada maarta xildhibaanada soo xul jiray 4.5 oo maarta qolaxinta ay leedahay ee ka bacdina hal codeyo oo hadda hal toqada laga dhigo toqadii maarta ciise maxmuud kadibna umar xamud ku xigsada marka shan sano ee nabaato waxaas marka wax macquul ma aha adigu marka dad ciise maxmuud tahay عيسو حمود وصار نقطي مدحوني عمر حمود وصار نقطي عيسو حمود حد دبعته مرك أدو عيسو عيسو حمود كويس تمحيته حد أكيد قد منه واحد أو نو أو شكله محمود سيدنا قد منه أو أنا قلنا إن أمة وذا سمن أو خلاك است حتى بدر ما دبعته ما دبعته حتى إصابة حان يا متقع حتى مدحوني فرقان يا
وهذا الصومالي دواي هذا مسلم دواي وهذا الدجاج وهذا البكر دواي يا إنك كل نقضان حتى لا تقول حق ولا دورته حق يقوله مركع دين الإسلام قام قطرة عدالة نوع عسى إن قلك است حكمك معنا تقارن أمد أوده هي أو قلك است معلن قف است معلن تسلسي إن مركع إذا طول ماشي كت هيجان واحد تحي دول ميبا كت هيجان يو متقارن يذكر الرئيسي يو متقارن محلي هذا أنا متقارن لكن السمادة بنت لعن وحي تاجسين انت بدن تراها سبب وتاجسين صمها قفي ان شكلنا ان حجبته ها سبب وكو تاجسين ده اودشاني ماها ده واحد متقانه سوده كشقي عداله ودد حوغانا مرنا لالوش قطه مرنا امد اسكو ديره ولو بمعرفه امد اسكو ديره جري اسكو غبجري امد كلا لا شقيسته هذا قرضي جاب كوبوحسة أو معرفة أفقرت أي معرفة أي ب ب بوحقوق قليشين أي ده منطقة تايران ده هيبا صحسن إيه كان صحسن ومداني إسكوما هيان دتك سرادين شيغاني سرادين طول معها دتك دستور قرية معها دتك سرعية قرية معها وأذا نكملوا دتك مركي أي دعالمان أكل جرنك جري حتى دتك حتى نمر إسكو دران ومدا إسكو جبر ومدا إسكو كيان مرك دتك يعني ودت خاب نكرن أشقة إيه خاب سياسة يورت سمال الحسكو خلدار مرمر سياسة دقك واحد وارن سياسة دوي أرين دقن ما سرادين دار مرك وعواي أرين ما هو دقن كا إنه يكون إكادان وي يدك صول قاتمو هذا إن ماركي سيدور شدان بنان كي كي استاكتو إنه يقشم ديبا تاقر سنتا ديقو أدوه كسو جدا بنتلان أنا واحد كسو جدا بنتلان قرحان قال كعيا كسو جدا een goolka mudug waxaan u taagarsanahay in khaatumo ee banaanka istaagto doorashadan sababtoo ah khaatumo already hadda dhulkeedu waa xoreysatay een maamul bayr hadda mutaqaana ku dhawaaqday oo wasiiradeeda dhisatay xildhibaanadeeda dhisatay madaxweynadeeda dooratay debab laga mid ma baahba haddii runta laga hadlay marka waxa weeye dadkaasi in maamulkaasna dadkan Puntland inay ku taageeraan ay aqoonsadaan ee maaratay qabtoolnimo iyo qab Soomaaliyeed iyo qab Islaam inta uu qoysadan la shaqeeyaan ayaa kula tala lahaa dhulkooda u madgeliyaan laakiin maxweynaha Puntland Saciid Cabdullaahi Deene wuxuu sheegay mar uu hadlay daraad qaatumo qasab lagu ma keenin qasabna lagu ma burinaayo laba sano ku meel gaar bay sameysteen laba sano kadib waa isku iimaaneyna haday dhahan banaankan aadeyna welcome haday dhahan intaan nahay welcome saas u yiri ما أردت سوى خلدان تهي أريد خلدان وي سوى طوى أولي دي دادك هاني وابا فغاو كدا يبه تعمل كامل دماغ دادك هاني لابصنا كبعدي دورشو مجليان معنا أقوص من هادين يا لابصنا كبعدي وحي هادين يعني حادر تان 2023 بير هادين يعني ولي بيش أكو جرنو أكتوبر بير هادين يعني إن عالم كو أقوصدو إيقد أقوصدو يونيت نيشي كي أقوصدان بحالي بنتلان يصوماني كالت يدور دفدران كل ودا أقوصدان مركو حالي ليا لابصنا كبعدي مزرتي دادك هاني أولي دي واكو دايين لوكو دوا وحر maamul beelay madaxweyne leeyin laba sano ka bacdiya marka dadka naga tagi doonaan oo markaas aan ka fikir doonaa inay maamul noqon karaan in kale taas waxa waa arrin ma aragtay dadkaasi too lagu dibin daabiyanayo lana doonayo in ma aragtay wax arqalada maamulkooda oo dib loogu celiyo dhibaatooyinka hadda ay ka soo baxeen aad iyo aad buu mahadsan yahay walaalka isaga sheekada ugu dambeysa waa Shariif Xasan Sheekh Aadan oo ah gudoomiyihii hore ee baarlamaanka federaalka Soomaaliyeed أهنا مسؤولكي لحظة قبل مدحوينة كان نقضي وحن ليلة سدح لقبل لكن شيخ قاسم أيان قلين دونا دقيقة دقوبان شيخ قاسم شيخ صالح سوردوو ماركي سي معنيه استوديها محاكو دراي صادق هذا نو واب سلامي تدوينان واب سلامي سوماليدو سلام الله التليفون كودوو كسعو aadaro aan waxaan maqlaayay in maanta inaad ka hadlayseen Puntland san u maleeynaayo iyo khaatimo iyo wixii maanta ay jiraan ee siyaasad ahaan aan runtii meesha waxa isku jira aadaro siyaasad aan aad weyn oo balaaran maaha araga kore maaha aan khaatimo SSC dagaalkeeda dhanba waxa keenay waxay ahayd sheekadii Deney oo ir Soomaaliye darteed u galay ninkan mideenta qaatimo marka mideenta qaatimo wax weyn bay uga fadhida Deney
iyo dadka meesha degan iyo reer qaatamaba iyo waliba Soomaaliland burburinteeda marka ilaan waxaa jira loolan siyaasadeed u dhaxaya Xasan Sheekh Maxamuud iyo ninka la yiraahdo Danay ee Xasan markii la soo weeraray Muqdisho siyaasad ahaan loo weeraray asagana wuxuu weeraray Soomaaliland wuxuuna warqadii ugu horeysa soo saaray ayadoo meesha aan ku jirin waa inaad Soomaaliland meel saarta reer qaatamana meel saarta ereyada ugu horeysa ayaa ku jiray wuuna ku guuleystay dagaalkan uu galay dabcan Danay Xasan uu kula dagaalamay sheekigii jiray oo siyaasadda Soomaaliland rabay in lagu bedelo saddex geesood oo ah Hargeysa iyo Jabuuti iyo Muqdisho taa Danay uu kaga guuleystay Xasan hadduu rabay hadduu kaleba aniga ma ogin laakiin siduu asiga afkiisa ku sheegtay khudbadii ugu horeysa uu sheegay kadibna dagaalkan uu galay dagaalka uu kaga guuleystay wuxuu meesha ku burburiyay jiritaanka Soomaaliland kadib hadda reer Burland waxay u taalaan meesha siyaasiyiinta kale oo ku jira ina abgaal ina shira abgaal iyo waxoo dhan oo ay sheeganayeen wixii la dhihi jiray caratuur loo yaqaan ama soomaalida ay u taqaan badbaado qaran labadaba waa la yiraahdaa si meesha ayaga CBB-da ay yiraahdaan dowladdii hore ayagana waxaa la yiraahdaa caratuur baa loo yaqaanaa dowladda